اجے نہ چونے؟ من نزاں چون کتا۔ سجہیں روچ شمارا ہمے موبائل دیما، تو چم ہراب باں۔ برو پٹے آپ بیار مو وری۔ منی آپ تی دپا تام نہ کنه، برو تی نوکے سر بند ترا آپ دیاں۔ یا ادا، ادا بیا۔ اللہ اکبر۔ رحمت، تو تی دیم نائن کو، ہاں؟ پدا مارا جستم نہ کو۔ اے گپا مگوش کہ من جست نہ کتا۔ اشی گوہارا جست کن، من اشی اجازت گپتا۔ جنے ما ترا جست کتا، تکر اجازت گپتا۔ ادا مسکرا مسکرا من گوشتی کہ ما سور کئی۔ ما گو بے کہ ما گو زانا مذاق کن، ما نظر روتی زامات بی، شتا زامات بوتا۔ بچا، من ترا گوں من جست کتا۔ او، من کارا پکا کئی۔ او۔ تو جست نہ کتا، تو پہ ہنپ من نہیں تھا۔ بچا، نوں بوتا، نوں جاک واک و ٹومبک رومبکا پائدہ نی۔ او۔ شری بگری، بار چیچو روچا چلی۔ چلی نہ چلی، آ دیمگی، آ گوں منا ایں، ترا کار نی آ گو۔ او۔ منا کار نیست، گڑا ما شتاں۔ چاری گڑا ما مارا اوکانا۔ اتا بگی ما آپی چائے کاری بوار۔ ما سر گوستگ رحمت آپ چاہاں۔ تئی شری کاراں، ادا نہ آپی والا چائی۔ منی چیا شری کاراں؟ اسلاما چار جنے گرگ اجازت ہستیں۔ او۔ ہمیشہ دو تو گپتا، سیمی کا گرگائے، چارمی کا چکے دے۔ او اللہ کہ منا زندگ کو، چارمی آں گری انشاءاللہ۔ او بگری، او۔ شما پیری رو درست چی گنترے۔ او بگری۔ مردم کار و چلو پک نہیں اللہ۔ جمبری من کلا اور بھی مرد دار کو لوگا بکا۔ یا من چو بیا، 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 بیا بنے۔ من چو چونے جوڑے ڈڈے برابرے۔ دپچ، تئی باید نہیں کہ تو چو بکنے۔ اپو من چی کتا؟ تئی باید نہیں کہ تو برو رحمت واسطہ بھی دشتاری بہ پٹے۔ من کجا پٹتا؟ رحمت و پٹتا، منا پہ زور نہ پری کتا۔ ترا کہ زور نہ پری کتا، تو من حال بداتی، تو من پرچا حال نہ داتا؟ من چو تو ادا نہ بوتگے، کراچی بوتگے، من ترا چتو حال بدی؟ پکو، ایٹی من کتر گولی دوائی ضرورت بی، من کراچی آنا، تی رنگا درک درک کے پری، ہمیں گپے واسطہ تو من حال داتا من کراچی آ۔ بیا کہ ہمیں فونا ما بی حال بوتا۔ تو ہچ بی حال نہ بوتگے، ہمیں رموے زارا تی داب بند کتا۔ پرے را گوشی و رحمتا گو کہ ما و جندا من اجازت داتا برو سور بکن۔ ما گوشتا شما صحیح ہے۔ ما ہچ صحیح نہیں۔ اے ما و انچو نپ گٹ کتا۔ ما و گوشتا زنا مذاق کا، ما و نزانتا کہ پدا روتی سور کا۔ ابا روتی با۔ گڑا من چو ما چیزانی۔ ما چو چتو میاری کا، ما میاری نہ من چو۔ گڑا ہمیشی۔ ما بی بی نو لداد، بی بی مارا یا روچی لداد لوگا۔ کا ہستی؟ ہاں۔ کا ہستی؟ آمین کوٹتا نا ہستی، ماسٹر نائی پہ۔ ہوا کا ہستی، کا، کا؟ چی ہستی؟ کا ہستی؟ چی؟ کا کجا ہستی؟ کا کجا ہستی، کا؟ ہاں، ای آؤ، انو آمین بوتا، ای نائی وارتا، انو یار مستا۔ کا کجا ہستی، کا، کا؟ ترا ترا وارتی تو سرا کپتا۔ کا کجا ہستی، کا، کا کجا ہستی؟ او ما نزانی آدر لڑی تک تو مانا کوشتی کو تو چی گوشگانے؟ کا ہستی، کا، کا؟ کا، کا۔ او۔ انا، انا کا، نی من کرا کا، نی قربانا کا، نی۔ کا برو او دا، پیر محمد کرا رسی ترا۔ او، پیر محمد کرا بروی؟ او۔ ما تئی کرا لوٹ تو پیر محمد کرا دی منا۔ ہاں۔ ما تئی کرا اتکگاں تو پیر محمد کرا دی۔ کرا نے، سردار۔ ترا خیر آ رہا تھا۔ یہ وشی کار، یہ وڑے کار ما، مار بیزاری کو تو کار رہا شمارا۔ من چو تئی گاؤں نیٹ ورک نے؟ ابا نیٹ ورک مرچی وہ نیست ہیں وہ، چونے ابھی کہ منا ٹیلیفونی جنگی بھی نیٹ ورک پیرا برتگاں۔ نیٹ ورک کدی بھی؟ لداد، انہاں نو کسا موترا چو سرا بارا تو پیری رحمت داتا۔ رحمت کہ چوشیں کماشے، گڑا تو پرچہ وتی گوار داتا؟ ہاں، بزاں تو منی گوارے زہرا زرتا۔ انا، من تئی گوارے زہرا نہ زرتا، منی چکے نصیبا زاناں مان بوتا۔ اے نصیب گپ نہیں، شما رحمت زر دیتگاں۔ رحمت وتی مال و زر و دولتا منا و نداں۔ آ گپا بل، من زانی تو ہمے لالچا زرتا، بلے تو ادا نہ روپے۔ روپگ و نہ روپگ آ رندی گپے۔ اے رحمت زرگا تو نوکا ہوشک نہ بوتے، گڑا منی نام و نئے مجاں۔ من شتاں۔ ابا، اچو ٹمبک و رمبکیا و سبکیا انگا اوشکا رحمتا مزور۔ من چو، نوں من رحمتا مزوریں، اے پما یک بلاہیں سبکی بی۔ ابا، مال و حالے تنیگتا مارا نہ داتگی، ناکو اکیر دادا را دے بلے اجازتی دا۔ من چو گپ مال و حالے نئیں، گپ زبانے گیں۔ من واجہ رحمت زبان کتگ، نوں پشتے کنزگ پما عیبیں۔ من چو، اے من وتی سرے مود پہ روچے سرا اسپیت نہ کتگاں، تکی کہ دراتک ہاکا کپ پدا چنگ نبی، نوں ہرچی واجہ رحمت مئے زاماتیں، من زرتگ۔ گڑا ابا تو وتی مستر وتے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ جان محمد چون ئے؟ ڈاڈو وشے، دپش تو وشے۔ الحمدللہ، سامانی۔ تو اینگو مچکدگے نیمگا بارے کجا بوتگے؟ بلے، منی ہرے دوشگی نی سستگی، ما نزانی اے رونیا گتا چیز، ما سجی مچکدگ پٹتا ما نگندنی۔ تو ہنگا میارا یلا ندیے، ہاں؟ ہمے روزی گا میاری، ما کائی بچی چیزی دارو کے چنی۔ تو گپی صحیح ہے؟ چہ گپی یاری؟ بیا، ادا بیرے ما تو اسٹوریا کئی۔ بنے دا۔ اللہ رحم۔ خیریں گپی؟ خیری و نا خیری۔ ہاں۔ گپ۔ مرچی ما نشتگاں لوگا۔ ہاں۔ ما وہ گوار اتکا۔ شے ہیچ چکی زبانی کشتا۔ یا؟ چیا؟ شے من کچ لاج کتا۔ و سرا؟ کہ تو ناکو رحمت زامات کتا۔ وزو۔ آؤ، توبہ، توبہ۔ منا کٹا برتی۔ منی نامی نہ گئے گملے۔ تئی نامی نہ گئے۔ بلے اشیا منا کٹا چی بو، اشیا کوجاک، کوجاک پشت مان دات شو۔ گوشی من مکی نیمگا رئی۔ لداد ء۔ لداد نیمگا رئی۔ نو باریں چی بی؟ پوئی شوم تئی لوگا ہوں اتکا، ہاں؟ آؤ۔ ما زانی رحمت ہوں دل سیاہ کا۔ رحمت ہے بلے دوا ہمیشیں۔ چکری تو جانگی، چکری تو جانگی، بلے ہی وڑا گڑا۔ آؤ، چونے یا ہو۔ بلے جامع حال کا، یہ بازار نو چے حالی؟ بازار ناکو رحمت زاماتی گپیں۔ فیس بک، یوٹیوب، واٹس اپ، ہر جاگہ ناکو رحمت آس روک کتگ وتی زاماتیا۔ چونے یا ما ہوں کم کم سرپداں کہ مجانا ناکو رحمت سک مڑتا گوں، انچو سک بیزتی اسی کتا۔ چونے یا ناکو رحمت زاماتیا میاں داد ہم وش نہ بوتا۔ گڑا میاں داد منینتا کیا؟ ناکو رحمتا لداد مکمل وتی دستا کتا۔ بلے مرچی من مچان وڑ پیم دیتا، من زانی کر کپتا ملا میائی کان۔ اے ناکو رحمت جندا مکشی شریں۔ ناکو رحمتا من نزانی، بلے ای سموا وڑی نہ وڑی کان۔ اللہ رحم بکنا، ای ہاں۔ مان یک و دو روچا من کل مان شے دپا مکپیں کہ ما ہم گوں متگاں ہاں۔ گوں۔ اللہ و بہتر زان، بلے ما ای ناشریں جنینی۔ او وڑی کنت، ما زانی وڑی کنت، او ای آس۔ گڑا ما گڑا رویں، او۔ کہ رویں۔ تو تیار گڑا نہیں؟ انا۔ گڑا شر ماری کم کاو او، تو برو گڑا۔ شر ما رئی لوگے نیمگا شری۔